السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. صلوا على من ينادي أمتي أمتي. معكم قناة أم يقين غوليزان، مرحبا بالجميع، إن شاء الله كامل تكونوا بخير. دونك كما كملنا لا سانكيام اني وكملنا لا تخوازيام اني بخيمير، سانكيام اني درت لهم فرد، دونك تخوازيام اني تاني وجدت لكم هنايا فرد غادي نديروه مع بعض وتشوفوا رواحكم وين راكم واصلين، اسكو راكم فاهمين ولا لا. داكوغ، دونك بقاو معنا غادي نقرا لكم الاسئله ان شاء الله وتحلوه ومن بعد نشوفوا التصحيح مع بعض. دونك ديفوار نيميرو 1 3 اني بريمير، عندنا دي زيكزيرسيس نديروهم. اكزيرسيس 1 التمرين الاول، اكزيرسيس 1 جونتور تو لي ا، جونتور ها هي لا جونتور tous les a qui nous font a minuscule majuscule script minuscule majuscule cursive fait de la liste j'entoure, d'accord. Exercice 2, j'entoure tous les n teni au head j'entoure. Donc après comme on a une liste de حروف des lettres, d'accord, les قريناهم ou les ma قريناهمش ونروحوا qui n'a n j'entoure, d'accord. Exercice 3, exercice 3, à tête comme je relis arbet, je relis en à tête comme des mots n'aya m'ktoubin script qui t'habite qui t'aime cursive cursive ou n'a script majuscule n'a script minuscule, une cursive minuscule ou une script majuscule. Nous battons la première avec la deuxième et la deuxième avec la troisième. Ici, les mots qui sont écrits ici, ce sont les mêmes qui sont écrits ici, ce sont les mêmes qui sont écrits ici. L'endroit va pas changer. Par exemple, je vais vous donner un exemple. Amina, c'est la Amina en cursive. وها هي لا امينا ماجسكول سكريبت. دونك نحوس على نايما مامون ميمي لامين، نحوس ونربط داكوغ. نروحو اكزيرسيس 4، جو كومبليت بار نا مي، لا سيلاب نا لا سيلاب مي. اون با نو، اسكو ندير نا ولا ندير مي هنا شخصني؟ ا نا، اسكو ندير مي ولا ندير نا؟ داكوغ، حاجه سهله ماهله. اكزيرسيس 5، اكري اون كورسيف، اكري اون كورسيف. كورسيف قلنا كتابه الكراس. انا عطيتكم اون فراز هاي تبدا ماجوسكول، دونك الحرف الاول اللي نبدا به في كورسيف سي ماجوسكول. نكتب هذه امينا كورسيف ا ومن بعد اون ومن بعد امي ونكمل ببوان. ولازم نحترم الخطوط، اللي عنده ان كور، اللي عنده دو كور، اللي عنده تخوا كور، هادو كاع شفناهم داكوغ. ماذا بكم تراجعوا الكتابه. اكري اون كورسيف. اكزيرسيس 6، تمرين سادس، اكزيرسيس 6، جو كومبليت نكمل. Je m'appelle. هنا شنو نكتب؟ نكتب mon prénom، اسمي. Je m'appelle. دونك تكتبو اسم. J'ai ان. هنا السن تاعي شحال عندي؟ 8 ans 9 ans 10 ans. شنو نكتب هنا؟ كل واحد يكتب العمر تاعو. Je suis en année primaire. Je suis en 3e année ou la 4e année ou la 5e année primaire. نكتب هنا. D'accord؟ دونك هذا exercice 6. Le dernier exercice. Donc, mesdames et messieurs, t'écoutez-vous à des exercices, d'accord? Ou t'sais-tu, t'hallo un de vous. Et من بعد إن شاء الله نروحو نحلو مع بعض. دوك نحط لكم دروك الصورة تاعو باش تقو تكتبو. حبسوا الفيديو وشوفوا وكتبوا. دونك عاود نرجعنا مع بعض باش نديرو لا كوريكسيون، التصحيح. اكزيرسيس 1، جونتور تو لي ا. دونك ها هو لا A majuscule cursive. عندي A script minuscule. Attention هذا O. D'accord؟ عندي A script majuscule.
عندي A minuscule cursive وعندي A majuscule cursive. D'accord. Voilà les A تاعي. A, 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 A. Très bien. نروحو exercice 2. J'entoure tous les N. N ou là la lettre N. Donc هذا M. M. هو لا ال N. نزيد نحوس هو لا ال N. هذا attention هذا M minuscule. هو لا ال N. هو لا ال N. هذا cursive وهذا script minuscule وهذا majuscule script. Très bien. Donc شوفوا مليح الA لقينا 1 2 3 4 5 والN لقينا 1 2 3 4. Voilà. روحوا exercice 3. Donc Naïma يبدا بالN majuscule. بعد A I M A. نروح نحوس شكون راه يبدا بالN. ها هو لا N A ما كاش واحد اخر يبدا بالN. N A I M A. Donc Naïma Naïma نفس الحروف. Donc c'est le même mot, كلمه غير هي. نروح نحوس عليها هنا. ها هي لا N A I M A Naïma. On avance. D'accord. نروحو ثانيه maman M A M A N. نشوف الحروف تاعي. شوف شكون يبدا بالM. كاين هذا يبدا بالM وكاين هذا. بصح هذا فيه M I وانا عندي M A. دونك maman ها هي ونحوس هنا. هذا M وهذا M I M A maman. فوالا maman. تري بيان. نروحو ميمي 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 ميمي. دونك فوالا je relis mimi avec le mot mimi. Garde les trois mots, les trois écritures. Lamine, prali lamine, ha yibda bl lamine. Ou zid, ha wala lamine. D'accord. Voilà. Hada l'exercice 3. Rouhou choufou. Exercice 4. Une banane. لو كان ندير مي با مين ما نعرفهاش هاد الكلمه بصح كي درت نا با نان اون بانان. ا لو كان ندير نا انانا بصح الانانا تكمل هنا بالاس دونك ماشي نيشان هنا سي امي امينا هنا درت نا وهنا مي اون بانان امينا. دونك دروك اكزرسيس 5 اكري اون كورسيف. دونك امينا ا عندي ا عندو 3 كور ماجوسكول ا مي عندهم دروك ان كور امي نا ان كور. داكور ا اون أمي سمحوا لي هنا ما سطرتش كافي. دونك كاع عندهم ان كور هاد لي لتر سوف ا اللي عنده 3 كور 1 2 3 نطلع ب 3 كور. داكور وهادو كاع ان كور. لازم نحترم الكتابه الخطوط كي تقول لك اكري اون كورسيف ماشي غير نكتب وخلاص. داكور تعلمنا ان كور 2 كور 3 كور كل حرف تعلمناه كيفاش نكتب. دونك اتونسيون. Maintenant, nous allons au exercice 6. Exercice 6, je complète. Je m'appelle, par exemple, on va écrire Yarim. Point. J'ai, tout ma troisième année primaire, 8 ans. J'ai 8 ans. Ou Kane li ande 9 ans, ou Kane li ande 7 ans. اللي دخلوا بكري عندهم 7 ans اللي راه مرودو بلي عنده 9 ans وكاين اللي عنده 8 ans. دونك جي 8 ans ولا جي 9 ans ولا جي 7 ans. Je suis en 3e année primaire. Je suis en 3e année primaire. Donc je m'appelle Yakine, j'ai 8 ans, je suis en 3e année primaire. Ou je m'appelle Yakine, j'ai 9 ans. Je suis en 3e année primaire.
Je m'appelle Yakin, j'ai 7 ans, je suis en 3e année primaire. Comme début comme tu as parlé de la présentation, on a qui te dit présente-toi. عرف نفسك. نعطي اسمي, نعطي اسمي ونعطي l'âge, السن تاعي ونقول القسم تاعي. D'accord? Donc là nous sommes la fin du devoir, نهاية الفرد. J'espère خدمتو bien bien bien. D'accord? Dites-toi une bonne note, نقطة مليحة. Donc نقول لكم تهلاو في روحكم, il faut bien réviser les leçons, راجعوا مليح الدروس تاعكم ونشوفكم في فيديو جديدة. خلوا لي ان كومونتير تعليق وقولوا لي est-ce que vous avez bien travaillé ou non, خدمتوا مليح ولا لا. D'accord, allez, je vous dis à bientôt مع فيديو جديدة. Au revoir.